عليكم طلاب، اليوم عندنا المحاضرة الثانية على الانتاميبا هيستولاتيكا. تكلمنا بالمحاضرة الأولى فد برزنتيشن اباوت باراسيتولوجي اند انتروداكشن تو بروتوزوا، بالإضافة إلى ذلك تكلمنا عن كلاسيكيشن اوف باراسايت يعني سابقا انه صنفناها إلى بروتوزوا ميتازوا وارثروبود. اللي الجزء اللي يهمنا أو الجزء اللي راح نتطرق له الكورس الأول هو البروتوزوا، وأيضا أخذنا فد كلاسيكيشن فور بروتوزوا اللي هي فايلم وسب فايلم وكلاس سبيشيز وجينس. راح نبدأ اليوم بالجينس الأول اللي هو سبيشيز، والجينس الأول اللي هو أميبا هيستولوتيكا. Well recognized as pathogenic amoeba associated with intestinal and extra intestinal infection. The other species are important because they may be confused with Entamoeba histolytica in diagnostic investigation. راح ندرس هنا أيضا الانتاميبا هيستولوتيكا الباثوجينيك and non-pathogenic. الباثوجينيك هي انتاميبا هيستولوتيكا. بالإضافة إلى ذلك ليش لماذا ندرس العفو non-pathogenic amoeba؟ بسبب أنه this may be confused with Entamoeba histolytica and diagnostic investigation. Typical fecal oral life cycle inhibit large intestine. It occurs in three various stages: trophozoid, precyst, and cyst. هسه هنتكلم أولا عن trophozoid stage. This active stage, feeding stage, and vegetative form. It inhibit enlarged intestine, cecum, appendix, and upper colon. It has no fixed shape because of constantly changing position. The cytoplasm of trophozoid containing interesting LC and bacteria and the brise and other material. Replicate trophozoid by binary fission. This picture shows cyst and trophozoid for Entamoeba histolytica. هذه الصورة توضح trophozoid للانتاميبا هيستولوتيكا and cyst للهيستولوتيكا. لاحظ trophozoid when without staining. بدون أي تصبيغ راح نلاحظ تكون large trophozoid, large size of trophozoid. بالإضافة إلى ذلك لاحظ ingested RBC. أما trophozoid when staining with hematoxin stain راح نلاحظ large size أيضا and nucleus in the center of the parasite and with central karyosome and chromatin spread on the peripheral membrane of the nucleus. Cyst stage found in the lumen of the large intestine and never found in tissue. تجويف المعوي لم نشاهده ابدا في الانسجه. It starts in non-nucleate, binucleate and quadrinucleate. Cyst stage, quadrinucleate cyst at the infective stage and multiplication by binary fission. Structure of the nucleus is like that of the trophozoid. Two types of cyst, small cyst and large cyst. الانسيستيشن وين يحدث الانسيستيشن؟ تروفوزويد او متى يحدث الانسيستيشن؟ طبعا يحدث في الامعاء السمول انتستين التروفوزويد راوند اب اند سكريشن اوف سيست وول اند اجريجيشن اوف ريبوسوم ان ذا باراسايت او ان ذا تروفوزويد تو برودوس كروماتويد بوديز لايك سيجار شيب اند ذا نيوكليوس ديفلوبمنت تو برودوس فور نيوكليي. Availability. Trophozoid may be live for 1 hour at 5 Celsius. Cyst stage available in stool for 10 days at 22 Celsius. The cyst does not destroy the colonimated of water. The trophozoid absorb food from surrounding tissue including RBC, fecal material and bacteria. And this bacteria dissolved by its cytolytic enzyme. الانتاميبا هيستولوتيكا live in poor oxygen or live in low concentration of oxygen under complete or partial anaerobic condition. It lack the mitochondria. The epidemiology for Entamoeba histolytica. The infection is due to transmission of mature cyst with contaminated food, fruit, vegetables, during drinking water or fecally contaminated hand of infected person or carrier. A fly and cockroach can function as a mechanical transmitters by carrying cyst from the feces to food. The life cycle وضحناها سابقا بالعملية وشرحناها بالشكل
مفصل. وبالإضافة إلى ذلك هذا بالشكل مبسط وأيضا مطلوب من عندكم، أنه اللايف سايكل الأنتاميبا استراتيجية موضح فيها الانفكتيف ستيج والدياجنوستيك ستيج وكيف يتم إصابة الإنسان، وذلك عن طريق تناول الغذاء أو الماء الملوث بالطور المعدي للأنتاميبا استراتيجية اللي هو السيست. ويكون هذا السيست يكون مقاوم للإحصارات المعوية الموجودة في الأمعاء والحموضة العالية الموجودة في المعدة، وبالتالي يمر إلى الأمعاء بالأمعاء يؤدي إلى excitation for that case and produces large number of trophozoites، يؤدي إلى إنتاج التضاعف، يؤدي إلى إنتاج عدد كبير من التروفوزويت. قسم من هذه التروفوزويت أو كل التروفوزويت تنتقل إلى اللارج انتستين، قسم منها يطرح مع الخروج وقسم آخر يبدأ بعملية التكيس الانسيستيشن حتى ينتج السيست أيضا يطرح مع الخروج اللي هو الطور المعدي. أما القسم الآخر يمكن أن يصيب الفيلا ويؤدي إلى ليجن، يؤدي إلى أرسل، يؤدي إلى نكروسيس. قسم آخر يمكن يؤدي يهاجم أو يصل إلى عن طريق الانفيد عن طريق الغزو لجدار الأمعاء، وبالتالي يصل إلى الأوعية الدموية وممكن يؤدي أو ينتقل إلى إكسترا انتستينال بياسيس وينتقل إلى أعضاء أخرى منها الكبد أو الدماغ أو في بعض الحالات النادرة للجلد. الإكسستيشن الإكسستيشن يحدث أكر in small intestine and this cyst wall disruption amoeba and amoeba emerge and after that nuclear division to produce four, eight nuclei. Cytoplasmic also division and produce with nuclear division to produce eight amoeba. Trophozoite migrate to the large intestine. الباثوجينيسيس الانتاميبا السيلوتيكا از از فاكولتيتيف باثولوجي نورمالي هيستولوجيكال لايف ان ذا لومن ان ذا هيومن لارج انتستين اند فيد اون ذا بكتيريا اند ار بي سي. ابروكسيماتلي 85 to 90% اوف بيبل انفكتد وذ انتاميبا السيلوتيكا ار اسيمتوماتيك كارير. امونج ذا سيمتوماتيك بيشنت اونلي 10% وود ديفلوب سيفير ديزنتري اور انفيسيف ديزيز. الباثوجينيسيس انفكشن من الانتاميبا ستراتيكا لايك كولونيزيشن ذا سبيد اوف ويش ديبند اون ماني فاكتورز جنرال كونديشن اوف ذا هوست بكتيريا فلورا دايت اند سايتوتوكسيك باور اوف تروفوزويد ابون ذا لوكوسايت اور ذا بروتوليتيك انزايم فاوند ان تروفوزويد اور باثوجينيك اكتيفيتي اوف ذا سترين انفيسيف اور نون انفيسيف. اميبا الامراضيه احنا تعتمد على عده عوامل، أو إنه الأميبا تبدأ تكون implies colonization أو مستعمرات من الأنتاميبا السيلوتيكا. الفيلم يعتمد على عدة عوامل اللي هي الحالة الصحية للنظيف بالإضافة إلى البكتيريا النورمال فلورا بالإضافة إلى التغذية بالإضافة إلى السيتوتوكسيك ماتيريال المواد السامة اللي تقوم بإفرازها التروفوزوا ضد الجهاز المناعي أو ضد خليات الدم البيض بالإضافة إلى بروتوليتيك إنزايم and سلالة الانتاميبا هيستولوجيك. الباثوجينيسيس انتستينال اميبياسيس اند اكسترا انتستينال اميبياسيس. الانتستينال اميبياسيس ماي بي تكون سيمبتوماتيك اور اسيمبتوماتيك. اما الاكسترا انتستينال اميبياسيس هي ليفر اميبياسيس بولمينار اميبياسيس سيربرال اميبياسيس كوست باي انتاميبا هيستولوجيك. انتستينال اميبياسيس اللي هي انفيسيف ونون انفيسيف. النون انفيسيف caused by amoeba sporotica and amoeba dispar. Amoeba هنا وهنا راح يحدث amoeba colony on intestinal mucosa، يعني تكون في المستعمرات أو تجمعات على intestinal mucosa و asymptomatic cyst passer and non-dysentery diarrhea only abdominal cramp and other GIT symptoms. أما invasive اللي هي invasive stage or invasive phase اللي هي symptomatic intestinal amoebiasis فتؤدي إلى necrosis of mucosa and due to ulcers, the ulcer and dysentery and this ulcer enlargement and severe dysentery, colitis, retinitis and produces finally metastasis اللي هي extra-intestinal amoebiasis. Symptomatic intestinal amoebiasis, invasive intestinal caused by virulent strain of intermediate histolytica. Symptomatic intestinal amoebiasis يعني الإصابة المعوية والأعراض المعوية المصاحبة للانتستينال أميبياسيس
acute intestinal amebiasis, acute dysentery أو acute amoebic dysentery, the trophozoite colonized ذكرناها سابقا, the large intestinal mucosa or lumen of intestinal colon, cecum, rectum, sometimes terminal ileum, initially at the cecal level. راح يكون بالبداية بالcecal level. The characteristic lesion is superficial minute cavity resulting from necrosis of the mucosa epithelium. بالبداية حيكون في ليجن بسيط ناتج عن هذه التنخرات تكون ثقوب صغيرة بالميوكوزا epithelium. The lesion is large somewhat as the amoeba reach the muscular mucosa. Then gradually it erode a passage through the muscularis mucosa to submucosa and serosa where they secrete to the surrounding tissue. وهاي الصورة توضح الليجن of varying intensity, يعني الليجن حيختلف بالأشكال وبالحجم, يعني حجم هاي التقرحات أو هاي البثورة أو هاي التورمات, ranging from edematous swelling and reddening to pinhead size fossa with central necrosis or larger and typical bottle shape ulcers equal to flask shape ulcer. This ulcer راح نلاحظ أنه هذه التقرحات وبالتالي يؤدي إلى flask shape ulcer. This ulcer rise border تكون الجوانب مالتها مرتفعة بالإضافة إلى little information between lesion, بالإضافة إلى هذه الليجن وهذه الليجن وهذه الليجن وهذه الليجن تكون التهابات فيما بينها, بالإضافة إلى ذلك تكون دارتنتو مرتفع احمرار, وأيضا يلاحظ بالمركز تنخرات بالمركز. The luminal side of the colon from fulminating amoebiasis case showing several ulcer not rise edges arrow. بالإضافة إلى هذه الصورة توضح يعني خلينا نقول الإصابات اللي تحدث في الأمعاء أو تجي في الأمعاء راح تكون هذه المناطق اللي خلينا نقول اللي هي تكون واضحة جدا هناك مؤشر في السهم ذات حواف شو اسمه للألسر تكون ذات حواف مرتفعة وهذا التنخر في وسط. بالإضافة إلى ذلك خلينا نقول هذا الشون يكون تجول في الأمعاء حنلاحظها أنه تكون واضحة جدا هذه التنخرات عند الإصابة بالأميبياسيز اللي هي بالسيفير انفكشن. أما بالألسر فلاك شيب هاي أيضا صورة أخرى واضحة شون تكون تروفوزويد آت بوندري أوف نيكروتيك أند هيلثي تيشو, هذا نيكروتيك تيشو هذا هيلثي تيشو. بالإضافة إلى ذلك ديسنتر بلاد أند ميوكاس انفيسيز, بلاد أند ميوكاس ديسنتري البلاد أند ميوكاس انفيسيز. بالإضافة إلى ذلك ديب ألسر which is limited to submucosa or extend deeper to muscular layer and cirrhosis causing peritonitis, pre-cecal abscess and gangrene of intestine.